کلات ءَ ہور گواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتہ۔ ہور ءَ پد ترندیں سارتی ءَ گیس نہ گواہیت۔ چہ ایشی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشانی ءِ آماچ انت۔ سارتی ءِ سبب ءَ بازار ہم ویران انت۔ مہلوک ءِ مچی ءُ میڑی کم انت۔ دومی نیمگ ءَ ترندیں سارتی ءَ لین ءِ لوڈشیڈنگ ءَ ہم مہلوک تکانسر کتگ۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی واستہ ءُ ماورائے عدالت کوش ءِ ہلاف لانگ مارچ کوئٹہ ءَ چہ کولواہ ءَ سر بوتہ۔ اے لانگ مارچ ءِ منزل اسلام آباد بیت۔ کولواہ ءَ ہم ہزارانی کچ ءَ لس مہلوک اے مارچ ءِ پلامردی کنان ءَ در اتکگ ءُ مارچ ءَ ہوار بوتگاں۔ اے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ بیانے شنگ کنگ بوتگ کہ ہزارانی کچ ءَ مہلوک اے مارچ ءَ ہوار بوتگاں۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ضلعی انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ سرکاری ماڑی تباہ انت۔ ڈیرہ مراد جمالی ءَ الیکشن کمیشن ءِ کارگس، نادرا کارگس ءُ بیت المال ءِ کارگس ءَ ہوار دگہ سرکاری کارگس لکاں کلدار باڑہ ءِ مد ءَ دئینت، بلے قابل کار نہ انت۔ ملک ءَ روکیں ہفتگی نیام ءَ 19 ہژدری چیزانی نیاداں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ 10 چیزانی نیاد ءَ کمی ءُ 22 ءِ نیاد محکم انت۔ بنجاہی ادارہ ءِ شماریات ءِ نیمگ ءَ چہ گران نیادی ءِ ہفتہ وار رپورٹ شنگ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا ملک ءَ گران نیادی ءِ شرح گیشی چہ ہمے ہفتگ ءِ نیام ءَ ہفتہ وار گران نیادی ءِ شرح 0.6 درسد معمولی کمی گندگ بوتگ۔ صحبت پور ءَ میونسپل کمیٹی صحبت پور ءِ اسٹاف ءِ نیمگ ءَ ہڑتال ءِ سبب ءَ سرجمیں شہر گند ءُ گسڑانی ہگوٹ جوڑ بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں کچراں ہوار گٹر ءِ لیگاریں آپ دمگانی تہا ءُ دگانی سرا شنگ انت۔ چہ ایشی سبب ءَ بدیں بو شنگ انت ءُ مہلوک جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ورناہانی جان ہترہانی آماچ انت۔ ایشی ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ تنیگا انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ شہر ءَ ورنا مزنیں کساسے ءَ جتائیں دمگاں ون ویلنگ کنگ ءَ گندگ باں، بلے کس ءَ سدھ پر نیست۔ فیصل آباد شہر ءُ آئی کشگوراں مج ءِ سبب ءَ حد نگاہ باز کم بوتگ۔ مج ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ ہم باز جنجال پیش آیگ ءَ انت۔ مہلوک مزنیں کساسے ءَ اثرمند انت۔ بازیں دمگ مچ ءِ سبب ءَ سک باز اثرمند انت۔ کشمور ءَ سندھ ءِ زمینانی سرا قبضہ ءِ ہلاف ءَ سندھ یونائیٹڈ پارٹی ءِ بنجاہی جار ءِ پد زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سندھ ءِ بازیں دمگاں چیزے مردم زمینانی سرا قبضہ کنگا انت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، ما اے ملک ءَ عدل ءُ انصاف آرگ لوٹیں، ما چکانی واستہ وانگ ءُ زانگ ءُ ورناہانی واستہ روزگار لوٹیں۔ ما دراہیں پاکستان ءَ ڈولدار لوگ ءُ اے ملک ءَ ڈولداریں کلچر دئیگ لوٹیں۔ ڈاکٹر عافیہ صدیقی ءَ بازیاب کنگ لوٹیں۔ ما لوٹیں کہ اے دز دگانی سرا سزا دئیگ بہ باں ءُ ایشانی گراں چہ دراہیں زر زورگ بہ باں۔ استحکام پاکستان پارٹی ءِ سروک جہانگیر ترین ءَ لاہور ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ گوشتگ کہ ما لوٹیں جوانیں ماحول ءَ گچین کاری بہ باں۔ مہلوک ءِ رائے درستانی دیما کئیت۔ 9 مئی ءَ پد پی ٹی I ءِ مقبولیت ءَ کمی اتکگ۔ اگاں سیٹ ایڈجسٹمنٹ بیت، شریں گپے۔ پاکستان ءِ راجدپتر ءَ یک دلپدردیں ویل۔ آرمی پبلک اسکول پشاور ءَ مروچی 9 سال سرجم بوتگ۔ اے ویل ءَ ہمک یک زاگے کہ شہید بوتگ، آئی ءِ وتی یک کسہ بوتگ۔ پاکستان ءِ راجدپتر ءَ اے روچ سیاہ ترین روچے نبشتہ کنگ بوتگ کہ تپلیں زاگ، ورنا ءُ استاد نشانگ جوڑ کنگ بوتگاں۔ پاکستان ءِ باندات سرا ارش کنگ بوتگ۔ وش نیوز ءُ وش نیوز ءِ ٹیم اے روچ ءَ ہمک سال یات کنت ءُ مات ءُ پتاں سلام پیش کنت کہ وتی زاگانی تاوان ملک ءِ واستہ آہاں سر چست کتگ ءُ قبول کتگ۔ الیکشن کمیشن ءَ لس گچینکاری 2024 ءِ شیڈول شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا لس گچینکاری ءِ واستہ پولنگ 8 فروری 2024 ءَ بنت۔ 20 ءَ چہ 22 دسمبر ءَ داں امیدوار کاگدات ءِ نامزدگی ءَ جم بکناں۔ 24 دسمبر بگر داں 30 دسمبر ءَ کاگداتانی پٹ پول بیت۔ ایشی ءَ ابید الیکشن کمیشن ءَ آر اوز ءُ ڈی آر اوز آنی ٹریننگ بحال کتگ ءُ فیصلہ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ردا دئیگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ ردا ریٹرننگ آفیسراں ٹریننگ 17 ءُ 18 دسمبر ءَ دئیگ بیت، چوشکہ ڈسٹرکٹ ریٹرننگ آفیسرانی ٹریننگ 19 دسمبر ءَ برجم دارگ بیت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ آرمی پبلک اسکول ءِ نومی سال روچ ءِ درگت ءَ وتی کلوہ شنگ کتگ، گوشتگ کہ وہدے اے روچ ءَ یات کنیں چم ارسیگ باں۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ، 9 سال ساری ءَ مروچیگیں روچ ناشرکاراں آرمی پبلک اسکول پشاور سرا بزدلانہ ارشے کتگ۔ اے انچیں ارشے بوتگ کہ سرجمیں دنیا دلپدرد بوتگ۔ آئی ءَ گوشتگ، دژمناں مئے باندات مئے چمانی قبلہ پر نشانگ جوڑ کتگاں کہ مئے حصہ پشت بکاں، جبکہ پشاور ءِ اے ویل ءَ سرجمیں ملک یکجاہ کتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ اقوام متحدہ ءِ ہیڈ کوارٹر ءِ تر تاب کتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ اے گند ءُ نند ءَ ہاس کر کشمیر ءُ غزہ ءِ جاورھالانی سرا گپ ءُ تران بوتگ۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سینیٹر سرفراز بگٹی ءَ عہدہ ءَ چہ استعفی داتگ۔ بنشون ءِ ردا سرفراز بگٹی ءَ وتی استعفی مزن وزیر ءَ 13 دسمبر ءَ پیش کتگ ءُ مروچی ءَ پہ استعفی منظور کنگ بوتگ۔ سرفراز بگٹی ءَ ذاتی سبب بنیاد جوڑ کتگ ءُ استعفی داتگ۔ بلوچستان ءِ اداروکی وزیر لیب گوازی نوابزادہ میر جمال رئیسانی ءَ ہم استعفی داتگ۔ بنشون ءِ ردا اداروکی لیب گوازی وزیر امور نوجوان ءَ بلوچستان نوابزادہ جمال رئیسانی ءَ الیکشن شیڈول ءِ جار ءَ چہ ساری ءَ استعفی داتگ ءُ وتی استعفی ءِ تصدیق کنان ءَ جمال رئیسانی ءَ گوشتگ، منی استعفی 12 دسمبر ءَ سر وزیر بلوچستان ءَ دئیگ بوتگ کہ آ منظور بوتگ۔ Chief justice Balochistan high court justice نعیم اختر افغان ءُ جسٹس نذیر احمد لانگو ءِ سرا جوڑ بوتگیں دو باسکی بینچ ءَ پیسریگیں سروزیر جام کمال ءِ آئینی درخواست گوشینتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ 26 نومبر 2023 گڈی حد بندی ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ جام کمال ءِ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ الیکشن کمیشن آف پاکستان ءَ تحصیل سومیانی ءِ کہ 67991 نپود سرا جوڑ بوتگیں پی بی 22 ضلع لسبیلہ چہ در کتگ ءُ پی بی 21 ضلع حب ءَ ہوار کتگ۔ بینچ ءَ الیکشن کمیشن آف پاکستان ءَ کڈنی داتگ کہ گڈ حد بندی فارم 7 برائے پی بی 22 ضلع لسبیلہ واسطہ شنگ کنگ بہ بیت ءُ تحصیل سومیانی ءَ پی بی 21 ضلع حب ءَ چہ در کنان ءَ پی بی 22 ضلع لسبیلہ ہوار کنگ بہ بیت۔ شنگکاری ءِ وزیر بلوچستان جان اچکزئی ءَ گوشتگ، بلوچستان ءِ لس مہلوک ءَ ناشرکارانی سہولتکار یکشل ءَ رد کتگ اَنت۔ مہلوک ءَ زانتگ کہ ملکی سلامتی اولی ترجیح اِنت۔ جان اچکزئی ءَ گوشتگ، لانگ مارچ ءُ زہرشانی ءِ وسیلہ ءَ ریاست ءَ تاوان دئیگ اوپار کنگ نہ بیت۔ کوہلو پولیس ءَ کاروائی کنان ءَ دمگی کباڑ ءِ دکان ءَ چہ راکٹ لانچر ءِ گولہ برآمد کنان ءَ ناکارہ جوڑ کتگ اَنت۔ زانگ بہ بیت، ضلع کولواہ ءِ میر شوکت مارکیٹ ءَ پولیس ءَ کاروائی کنان ءَ ناشرکارانی پندل بے سوب جوڑ کتگ۔ اے کاروائی ءَ پد معاملہ سی ٹی ڈی دست ءَ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ شہر زیارت ءَ اے سال ءِ زمستان ءِ اولی برف گواری بوتگ۔ برف گواری ءَ پد سارتی ءَ گیشیں ترندی اتکگ ءُ زیارت ءِ مہلوک ءِ زند ہم اثرمند بوتگ۔ وادی زیارت ءُ آئی کش گوراں شپ ءَ برف گواری چہ کوہاں اسپیتی چادرے مان پوشتگ ءُ ورنا اے ندارگ ءِ چارگ ءَ مزنیں کچ ءَ زیارت ءِ کوہانی نیمگ ءَ در کپتگ اَنت۔ پشاور ءَ سانحہ آرمی پبلک اسکول 9 مئی سال روچ مروچی برجم دارگ بوگا انت۔ 9 سال کوانیں زخم مروچی ہم تازہ بوتگ۔ 16 دسمبر 2014 ءَ ملک ءِ تاریخ ءَ دردناکیں ویلے پیش اتکگ۔ ناشرکار فوجی وردی ءَ گوں آرمی پبلک اسکول ءَ پترتگ انت ءُ نودربرانی سرا تیرگواری کتگ۔ چہ ایشی ءَ معصوم نودربر ءُ بے گناہ استاد ہونریچ کنگ بوتگ انت۔ کراچی ءَ سی پی این ای ءِ چیردستی ءَ لس گچین کاری ءُ دیمے حکمت عملی ءِ بنگپ ءِ سرا مراگشے برجم دارگ بوتگ۔ میٹ the editor ءِ ہاسیں مہمان سندھ ءِ اداروکی شنگکاری ءِ وزیر احمد شاہ بوتگ۔ مراگش ءَ ماہتاک ویژنری ءِ چیف ایڈیٹر احمد اقبال بلوچ، ڈاکٹر جبار کٹک ءَ ہوار ایدگہ روتاکانی شونکار ساڑی بوتگ انت۔